او تاویز انچیں ملا منا سر شپا بداں۔ وا وت منا توار بکنتیں دلا بداں۔ سہب گہنے نشتگاں، یک مردمے نے کہ ملا تاجو ءِ چاہ و پانی در در بیئے۔ آ دگہ ملانی گورا برو حساب کشگا، تائید گرگا، ملکانی زراں گراں۔ منی ریٹ بس یک 500 گے، من زیادہ ہی نہ کناں۔ انگا مالوک تری گوشی کہ ملا تاجو زیادہ ہی کن، ملا تاجو کوا زیادہ ہی کن، شما وا مردم نہ ئے۔ منی چماں ما سیاہ مارے ظاہریں۔ ملا تاجو نپشا زیر برو اوشتو پکا، اے سیاہ مارا ترا کو۔ کم بختے ملا تاجو مڑیالا ترا کولے پہ، اے وڑا ترا سیاہ مارے آلائے ندیاں۔ مڑیالا تومی ڈگریں 50 ہزار پاچنا ڈال مڑیالا پتو شتر بی۔ ملا تاجو ساراں گنوکاں و گنوکاں سار کن۔ تائید گرگے و حساب کشگے بل 500 کلدارے۔ نمبریو لکھتا۔ تو گنوک سار کتگا میں پسے حسابا کش در بیے گنجے۔ السلام علیکم ملا تاجو۔ وعلیکم السلام۔ برابرے؟ شکر ہے، وش ہے۔ ملا تاجو تو لمپجے دستا چیے چپتا؟ پرجیان، اے سیاہ مارے بیتا میں چپتا۔ تئی سیاہ مار ہمیش ایں؟ آؤ پرجیان، منی سیاہ مار ہمیش ایں، تکلیفیا کش ڈنا دور دیا گو۔ اے وہ آنجگے بیتا تو تی لمپشاں کو ٹک ٹک کر کتا۔ پرجیان آنجگے بیتا، شر بی کہ تو منا حال دا، دگہ ما وتی 50 ہزاری پاچن ڈالتگا۔ یا پرجیان وتی مسئلہ ہے، بگو بنتے چے مسئلہ ہے؟ سے روز بی میں پسے جنگلا گاریں۔ ابا شوہازا دم برتا تو باریں حسابا کش زندگی انگا مرتا۔ بلے گونڈال، تو کہ ہچ رایا اتکگے، ترا ما ہشکیں دستا راہ نہ دیاں، تئی حسابا ما ضرور کشاں۔ منی حسابا نہ پسے۔ چو من زانگایاں گونڈا۔ گونڈال، منی حساب گوشگا ہے کہ شمئے پس کہیری سرا درنگے۔ مئے پس کہیر سرا چی کزان مردمے؟ پس و کہیر سرا سر کپ نکاں۔ پرجیان، ساہدارا کہ وہدے مرگ زیری، آ نچاری کہیری، آ نچاری آپے، آ نچاری آسے، آ نچاری چاتے۔ تو تئی پتا بگو برو جنگلا شوہاز کنے، منی حساب گوشگا کہ ڈگرکیں کہیری سرا ایں۔ بزی ملا تاجو زرے۔ زر دیگ شریں، بلے گیشتر کتے نا، اے دئیگے۔ گیشتر زر منا ابا اندات اشتی کہ ملا تاجو ہمے دئیگ بس ایں۔ اے دئیگا برو وتی پتا بدے، بلے پہ وت مشوکے کنتے۔ وشیں وڑے من رواں۔ من یک گپے گوش دار، تو تئی پتا بگو تو حساب کشگ واسطہ زر نداتا تو پسا انشاءاللہ کیچو کیچو نکنیے۔ تو وتی دروگاں گو ترا من گیشتر زر پکئی ندی۔ السلام علیکم ملا تاجو۔ وعلیکم السلام بلند کا۔ تئی پسے مسئلہ ہی ہو؟ منی پسی مسئلہ نہیں، مئے لوگانی دیما ابا دکانے بندگ لوٹگائیں۔ مستری اتکگاں چریانی جنگا سرموراں سرا زرتگاں۔ گونڈیا، ما حسابے کشاں، بلے من گیالا اے زمین دگری ء بیتا، تئی پتا قبضہ کتا۔ اے زمین ابا ء پت پیرکی زمین نے، اے ابا نہ دزتا۔ پیرینی دلی آپ کتا۔ خیر، ما حسابے کشاں۔ گونڈیا، منی حساب گوشگا ایں کہ تئی پتا بگو گوکے بکش، زمین گوکے لوٹگا ایں۔ گوکے اونا چریا مان کاں۔ منی مطلب اے کہ بزاں اللہ ء ناما گوکے بکش و ہیرات کا تئی پتا بگو۔ ملا، اے انچیں کنجوس کہ گوک کشی۔ تئی پتا بگو کنجوس کہ مکاں، چو ترا سرمور یلا ندیاں۔ ملا، ترا وڑ چیچو زر بدیاں؟ باز انا، یک 500 کے۔ منا ابا باز زر ناتا، یک بیستگی داتگی۔ گونڈیا، اے بیستگا بزیر وتی پتا بدے۔ او ملا تاجوا گوشتا پہ وتا بیست بوٹ کش بگر وتا امروز گما آزاد کن۔ اے تئی بیستگیں۔ بیارے ملا۔ وشیں وڑا۔ تئی پیشانا دکان کرسی سرا ننندی و وش وشا گراکاں چیز ندیا۔ بیچارگیں ملا تاجو، ادے مردم ترا زر ندیاں۔ ملائی کار یلہ کن، منی یلہ پہ وت دگہ کاری بکن شتریں۔ مرچیگا چہ پد ملائی نکناں، پہ وتا دگہ کاری شوہاز کناں کہ شتریں۔